السلام علیکم دوستو، کیسے ہیں؟ امید کرتا ہوں آپ خیریت سے ہوں گے اور میری دلی دعا ہے جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں۔ تو دوستو، جو آج کی ویڈیو ہے، تو آج میں ویڈیو اردو میں بنا رہا ہوں، کیونکہ کچھ میرے ویور اردو ہی بولتے ہیں، تو انہوں نے مجھے کہا ہے کہ آپ اپنی ویڈیو کچھ اردو میں بھی بنا لیا کریں۔ تو دوستو، میں اردو میں اس لیے ویڈیو بنا رہا ہوں کہ اپنے ویوروں کی فرمائش پوری کر رہا ہوں۔ دوستو، تو ویڈیو اچھی لگے تو ویڈیو کو لائک کرنا ہے، چینل کو سبسکرائب کرنا ہے۔ تو آپ کو افسوسناک خبر بتاتا چلوں کہ ویلا منڈا، مشہور سرائیکیوں کا چمکتا ہوا ستارہ، ساݙے سرائیکیاں دا چمکدا ہویا ہک ستارہ، سرائیکی اچ والا ہے۔ میں ݙسیندا پیاں کہ مشہور یوٹیوبر جنہاں دے 5.5 لکھ سبسکرائبر ہن، تاں انہاں دے گھروں انہاں دے چار موبائل چوری چ چکے ہن۔ تاں بڑا ہی افسوس تے، بڑا ہی افسوس تے۔ دوستو، جیڑھے بندے چوریاں کریندے ہن نا، ساکوں او اچھے وی نہیں لڳدے۔ تاں اے غلط ڳالھ ہے یار، چوری وی نہیں کرنی چاہیدی ہے۔ تاں جتنے وی ساݙے ویور ہوسن تاں ویلے منڈے دے چینل تے ونڄن یا ویلا منڈا ہک وݙا یوٹیوبر ہے جیندے 6 لکھ سبسکرائبر مکمل تھیوݨ والے۔ تاں اوندے گھروں چار موبائل چوری چ ونڄن تاں بڑا ہی افسوس تے، بڑا ہی افسوس تے یار۔ تے جیڑھا چوری کر ڳئے، اللہ تعالیٰ اوکوں ہدایت ݙیوے، ساݙی دعا ہے اللہ تعالیٰ اوکوں ہدایت۔ میں ویڈیو ہیں ڳالھوں بݨائی ہے، مشہوری کیتے نمی بݨائی کہ میں اوندے بارے ویڈیو بݨیساں، میݙے ویوز نکلسن، واچ ٹائم نکلسی، سبسکرائبر نکلسن، لالا ہیں ڳالھوں نمی بݨائی۔ ہک میں افسوس کرݨ دی خاطر ویڈیو بݨائی میں کہ ݙیکھو کہ ایݙے وݙے یوٹیوبر دے گھروں چار موبائل چوری چ ڳئے، تاں میں ہیں وجہ نال ویڈیو بݨائی۔ دوستو، ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک کرا، چینل کوں سبسکرائب کرا، دوستوں کوں شیئر وی کر ݙتی کرو۔ تاں کوئی دفعہ ݙسیسے کہ ایڈیٹنگ دوران بڑی محنت تھیندی ہے، تاں ہک میݙی سپورٹ کریسو تاں کامیاب تھیسو۔ اچھا دوستو، جیڑھی اڄ دی ویڈیو ہے نا، تے ایندے وچ میں ہک امپورٹنٹ، جیڑھی میں امپورٹنٹ تہاکوں ڳالھ کرݨ آیا، ݙساوݨ والا ہم نا، اساں کریندے پئے ہیں ڈرامے دی شوٹنگ، سرائیکی ڈرامے، ڈرامے دا ناں ہے لالچی ابا۔ تاں ایندے وچ جیڑھے کہ ایکٹر ہن، تقریباً 15 توں 16 ایکٹر ہن، تے انہاں دے علاوہ چار لیڈیز عورتاں ہوسن، اور انہاں دے علاوہ کیمرے دے حوالے نال کجھ دوستاں میرے کول پچھا ہئی تاں چار کیمرے وی ہوسن، چار کیمرے تلے دے ہوسن، ہک ڈرون کیمرہ ہوسی، تاں اوندے علاوہ گڈیاں وی نال ہوسن، ترے چار کاراں ہوسن، کوئی 125 موٹر سائیکل ہوسن۔ تے بس ڈرامے دی شوٹنگ تھیسی تحصیل جلال پور پیروالا دے وچ، اوچ شریف دے وچ، تے انہاں دے علاوہ جتوئی دے وچ۔ تاں کوئی بھرا اگر سرائیکی ساݙے ڈرامے وچ شامل تھیوݨا چاہے تاں رابطہ کر سڳدے، اتھاں نمبر ݙے ݙیسوں، ساݙے نال رابطہ کرے۔ کوئی بھیݨ یا کوئی بھرا کوئی وی شامل تھیوݨا چاہے تاں رابطہ کر سڳدے ساݙے نال۔ کہیں کول کوئی ڈرامے the history ہووے، کہیں کول کوئی ڈرامے دے چھوٹے موٹے ڈائیلاگ یاد ہوون تاں او وی رابطہ کر سڳدے سن۔ اردو وچ ڳالھ کریندے کریندے سرائیکی دی ڳالھ والا نا، کیونکہ میرے دوست میرے کوں بار بار گزارش کر کے آہدن، جیویں چھپے رستم ٹی وی والے نے میرے کوں کال کر کے آکھیا ہے کہ لالا جی تساں ویڈیو بݨیندے ہو تاں سرائیکی بݨایا کرو، سرائیکی ہک ماں ٻولی زبان ہے کہ سرائیکی، میں پچھلی ویڈیو وچ تہاکوں شعر پڑھ کے سݨوایا ہم کہ ہتھ کمبدے ہن دل روندا ہے جݙاں لکھداں حال سرائیکیاں دا۔ ہتھ کمبدے ہن دل روندا ہے جݙاں لکھداں حال سرائیکیاں دا۔ کوئی دور اچ مظلوم رہے شودے نہ ٻکیاں کال سرائیکیاں دا۔ جیکوں ڄاݨ کھواݨ کے اڳوں کیتے او کھا ڳئے مال سرائیکیاں دا۔ ہر کوئی پڑھ لکھ ڳئے شیرو، ہک رل ڳئے ٻال سرائیکیاں دا۔ مٹھا تیکوں آکھیا ہم توں چھوڑ ویسیں، دلدار مٹھا تیکوں آکھیا ہم توں چھوڑ ویسیں، ول ول قرآن تے ہتھ نہ رکھ نہ قسماں چا توں چھوڑ ویسیں۔ کجھ سوچ سمجھ تے فیصلے کر، نہ جوش ݙکھا توں چھوڑ ویسیں، کر شاکر کوں برباد سڄݨ، نہ لوک کھلا توں چھوڑ ویسیں۔ تاں دوستو، ہر غم دے نال اے رشتہ خوشیاں دا، کݙاں خوشیاں تے کݙاں غم آسن۔ زندگی دے کوئی موڑ ہوندن، ہر موڑ تے درد الم آسن۔ کہیں موڑ تے حوصلہ نہ چھوڑیں، اے حوصلے تیݙے فصل پکا شاکر، وت خوشیاں ڄم آسن۔